Baba. Haydi, kıçkam çıcırık et lağıt ki merhaba, nazi. Kıçkam çıcırık et lağıt ki ne merhaba, Allah. Açma mala daha ki salaf da etkilerin nazi. Bela Yusuf et, bela Yusuf. Veli bir rakhi. Asap bir ya herra. Çıcvanı cırk et. Her de hadiqi. Haydi. او جار دی ولد من بیر رخی هر چکش خد هر ویرا ها در داره کاجی او داره ها کاجی هر ویرا در حال ویری بس تو صفی دوی گرم هاوس عافیه چه جانه کاشی امه چلاو تید پا نازی چه کاشی امه چلاو تید گر سولاوی کچا خواه گرم رسمه گین جان او عیده بو عیده او عیده بو کچا خواه گرم کمت یوتیوبی دا أنا زيتو بلي سلام خد جانك من عافية ماني عم فوق خدي جنك جور وبين بس يباش هما زكي هات استقبال هم يدف زكير شنا خواري هما أزو طيار بين وحكيم ويوسف بين تجوان هذا كتش خلاك كرت بلي قوي شو مثلا مالك يدفيري يوسف كيف شو؟ بس يلا بالخدمة.